هلو أليس زمن هرسي في الكومنتس ماين كانال سلامت تخطيت نايز مدب كمية لهم أنا أملاق مزجن زبال لهم نسون كها ما يكتلون أو تصفي إزار ولكم زلهم مدبات حاجة زغن غطروا تصفلنا حاجة زغن ترغيب مشير لايك سبسكرايب أتقدموا زغن يهون إيتو تلقم كها كومنت تصحفوا لي نهتبنا متبع كم زغن كونك على فايدة لنا بزمجة زي أجي أنتي نقولاتنا حاجة زيادة بالقوا أنتي نشتي مدب أمسي لهم بحد وينها نكتتلا تسوى قبر مالتي كلمة يخب لكم دالي زخونتات عند خف متصالة سقى حجي تمحيشن أم هون نقبر من قصاص تتنكي أنا كيد دبلت زي مالتي أبدو هون سراحة من وفرولو تتنكي كم هاد دبلت زي عفشاوي سراحة دي بالكوينو جزاتو عالتقون كاقا بزح من قصاصات مقبر دحاشي قابة عدد من قصاعات نقلن تقون مالتي عفشا لعلي سلسة سب كون يبلنا نبغونه قداين هذا قال بزح من قصاصات نقبر يبلنا كانوا بعمنا من قصاص كانوا طيب بعملتي عفشا وبين هذه صريت نكاتا تلالنا صريت كورونا اللي رايدي كنا نفس قبل نجار صريت حجزنا سلسلة صريت جرنا تعنا نركب فوقنا صريت كنكاتا تل دبلت أيه كم جرنا أنا ذا أشجرت وان كان حلفان خلينا مالتي كاو زرا خير زحلكم دايركت لنا هبتي تمرتو أم كجر ما كنا أتو مالتي نايلو متمرتنا همسي هذا له ذا سين تبلك على مالتي سين تاي مالتي أنت لكمني سات ركما بين تراي كبابي أسر شو مدى عسر شو عتت ركما الله مالتي وهذا الله أتي أتسبدت كم الله كبابي شو عتت شو من الله أتاد عند حرج هم صاركم هنا أبنت جن تيالو نبنت كاب أنا بكنت صنت خوينة زنتي بال سين بال وهون أنا جرك سعبت خوينة زنتي بال سين بال مالتي هجيكم بزعبة سين ديكم كم صاركم توم نعاد مسلو جلا بريفكس وسيم دلو قالات نعم يمتي لكم دلو جينا أبنت لنا أنسين سين أنسين يواسين أو سين فورسين هلونا زيوم حدا بحدا خرية منا جيبه نعنجمر باتي أيسين نعنجمر أيسين مالت حدا جزات أتو تلغا نعم حدش جزات أتو تلغا زنتي بال أيسين بال مالتي نيكس فوكس هي إيش إندي نيفونن أين ملالو زنتي مالتي زي ما سدلو سمون أنا حدش جزات أتوه لوان نجر حدش جزات أتو تلغا خوانكا إيجال كابي متيخا حدا جزات أتو تلغا خوينكا انتي بالزي أينسيان بال مالتي نابز جزات تغير تلغا كماتي أو حدا متيخا نابت جزات أتو تلغا خوينكا زنتي بال نابت جزات أينسيان تقبر الله أجي انتي بال إكس فوغي سيا إيش إندي نايفونن أين بالمالتي زي ما تدلو سومن أنا تعادش جزا خاطوه أو سينكا أنصارو مالتي أينسيان مش مأتاوي نتسحنا أو سينكا كابت جزا موضوع مالتي نابنت يا استجسترن أو سكسوغن ناي أينسيان perfect أب حلف نتقوم له مالتي دايو است أو سكسوغن نوهنا من قصة أستغينو داينا نقبر perfect ونسكلنا برفزاين نامس ونوزده برفهابنا يكونن نوهنا بخوفقات تقبر نوهنا نقر زنتايو برفهابن كوست كله عم قصة أصدلقا برفزاين دوستنا أبنت إذا أوسين أينسين قاله خاب حدا بوتانا حدا بوتا سلطة أتو دلقا انتاي تنكاس أصل لقا زغانتاي وسط فرفين زين وسط that's why كابزي إست تتاكينا دلنا يا هات تاي بالني يا إست جسترن أوسكو سوغان بالماتي نسوت مالي نتغزا قديفو جي أوسين أنصارنا أينسين نسوت مالي نفتغزا أتين تنبر نيرو يا إست جسترن أينك سوغان مالكو جيجي نسو نتغزا قديفوي دابل يا إست جسترن أوسكو سوغان نفت جزء خط أدخلها عينسين كتوت خلها أو سين مالتي سين كان خلتي إن كترن فلنا تقل مالتي خاب حدا وطن أو حدا وطن تغير تلغا ويكاب حدا جزنا حدا جزا تغير تلغا ويكاب حدا هاجر ما حدا هاجر تغير تلغا زغان تبال سين بال كم دولكم كا من قصة أصل هنا أبرفكت خون كله برزاين دوست أبدا تلنا أمنت ورسوا يارن بين إيش
nach Oberhausen umgezogen እንታይ ማለት እዚ ትግርኛ ንሪኦ ከለና ኣነ ቅድሚ 2 ዓመት ናብ Oberhausen ቀይረ ካልእ ዓዲ ቅመጥ ነይረ ናብ Oberhausen ቀይረ ተለኹ ኮይነ እንታይ ባል umziehen ባል ማለት እዩ እዚ ዓዲ ጥራይ ዘይኮነ ወላ ሃገር ክቀይር ተለኹ ኮይነ ወይ ከዓ ገዛ ክቀይር ተለኹ ኮይነ ብዓንተ ቀብ ገዛ ገይረ ከስሪሕኩም ኣለኹ ሄኖክ ሲት ሞርጋን ኢነዮ vonen ሄኖክ ጽባሕ ናብ ተሓድሽ ገዛ ክቀይር ይብል ኣለኹ ማለት እዩ ካብ ሓደ ገዛ ካልእ ናብ ተሓድሽ ገዛ ቀይር ኣሎ ኣብቲ እንታይ ለኩም ሓደ ሓድሽ ገዛ ከኣትዎ ከሎ ንብረቱ ሒዙ ከኣትዎ ከሎ ኣብቲ ገዛ ቀይር ከሎ ኣይንሴን ባል ኣውስቴንጋ ነቲ ገዛ ገዲፍዎ ከይድ ከሎ ኡምሴንካ ካብ ካልእ ቦታ ናብ ሓደ ቦታ ቀይር ኣሎ ንኽብል ተኾይነ ካብ ሓደ ገዛ ናብ ሓደ ገዛ ቀይር ኣሎ ክብል ተኾይነኻ ኡምሴን ብል ማለት እዩ እዚኣ ኸ ተረዲያትኩም ትኮን ተስፋ ገብር ማለት እዩ ተስፋ ንገብርካ ሄኖክ ጽባሕ ክቀይር ካልእ እንታይ ኣላትና ቬክሲየን ኣለትና ቬክሲየን ማለት ካ ናይ ሓደ ገዲፍካ ክትከይድ ከለኻ እዛ ቬክሲየን ባል ንኣብነት እንታይ ብል ኣሌክስ ሲት ኔክስት ቮኸ ኣውስ በርሊን ቬክ ኣሌክስ ዝመፅእ ዘሎ ሰሙን ንበርሊን ይገድፎ እዩ ኣሌክስ ንበርሊን ከም ዝገድፎ ፈልጥ ኣለኹ ማለት እዩ ኣበይ ክኸይድ ኣይገደሰኒኒ ወይ ከዓ ኣይፈልጥኒ ማለት እዩ ግን ንበርሊን ገዲፎ ከይደ እንተሎ ኮይኑ እንታይ ብል ንሓደ ሰብ ክነግሮ ተኾይነ ኣሌክስ ሲት ኔክስት ቮኸ ኣውስ በርሊን ቬክ ክብል ማለት እዩ ሕጂ ቬክሲየን ማለት ንሓደ ገዲፍካ ምኻድ ማለት እዩ እንታይ ኣሎ ድሕሪኡ ኤርሲየን ኣለና ኤርሲየን ማለት ካ መምሃር ወይ መምዓድ ወይ ምሕብሓብ ንብሎ ንኽእል ብትግርኛ ዳይሬክትሊ እቲ ትርጉሙ እኳ ብትግርኛ ክረኽቦ ዘይከኣልኩን ግን ከምዚ ምምሃር ወይ መምዓድ ወይ ምሕብሓብ እዚ በዚ መገዲ እዚ ክትከይድ ኣለካ እዚ ዝበለፀት መገዲ እዚ ከምዚ ከምዚ ተገይርካ ከምዚ ክትዕወት ትኽእል ኢኻ ወይ ከምዚ ዓይነት ጠባይ ከተርኢ ኣለካ ክትብል ከለኻ እዚ እንታይ ይባል ኤርሲየን ይባል ማለት እዩ መብዛሕትኡ ግዜ ምስ ቆልዑ እዩ ተኸይድ እዛ ቃል እዚኣ ዝኾነ ስድራ ወይ እዞም መምሃራን ናይ መዋዕለ ህፃናት ኪንደርጋርተን ማለት እዩ እንታይ ይባሉ ንኣብነት ኤርሲያ ወይ ከዓ ኤርሴሪን ይባሉ ማለት እዩ እዚኦም ኩሉ ግዜ ነቶም ቆልዑ ትሕብዎም ወይ ከዓ እቲ ዳይሬክሽን ናቶም እቲ ርሽቱ ናቶም ዘርእይዎም ስለ ዝኾኑ ኤርሲያ ወይ ኤርሴሪን ይባሉ ማለት እዩ ሕጂ ብዝታይ ኢለ ኣለኹ ዲኤልተርን ዝበሎን ኢረኪና ኤርሲየን ስድራ ንቆልዑ ደቆም ክምህርዎም ወይ ክምዕልዎም ይግባእ እብል ኣለኹ ማለት እዩ ኤርሲየን ሕጂ ተረድያትኩም ክትኮን ተስፋ ገብር ማለት እዩ ፎርሲየን ካ እንታይ ማለት እዩ ምምራፅ ወይ ከዓ ዝሕሸኒ ምባል ማለት እዩ ንኣብነት እሽመሽተ ሊባ ኣብልንሽ ካብ ክንድኡ ካ እንታይ ክጥቀም ክእል እሽ ሲሄ ፎር ክብል ክእል እየ ኣብዚ እንታይ ብል ኣለኹ ንኣብነት እሽ ሲሄ ኤስ ፎር ሱ ሽዋይገን ካብ ክንዳ እንታይ ክጥቀም ክእል ኢኻ እሽመሽተ ሊባ ሱ ሽዋይገን ዝብል ማለት እዩ ሽዋይገን ማለት ትምባል ማለት እዩ እሺ ኤስ ፎር ሱ ሽዋይገን እንተይልካ ኣነ ትም ክብል እየ መሪፀ ይብል ኣለኹ ማለት እዩ ብትግርኛ ክትርጉሞ ከለኹ ኣነ ትም ክብል እየ መሪፀ ይብል ኣለኹ ፎርሲየን ተረዲያትኩም ክትኮኑ ተስፋ ገብር ሕጂ ኸ ኣብሲየን ማለት ካ ኢትካ ምስሓብ ማለት እዩ ወይ ከዓ ምስሓብ ማለት እዩ ንኣብነት ፖሊሳይ ኮንተ እንግሊሽ ኣብሲየን ፖሊሳይ ኣብ መወዳእታ ከንሰሓብ ክኢሉ ይብል ኣለኹ ማለት እዩ እቲ ፖሊስ እቲ ኩነታት ከም ዘይዋፅኦም ፈሊጦም ተሳሒቦም ወይ ከዓ ኢዶም ተሳሒቦም እንታይ ብል ፖሊሳይ ኮንተ እንግሊሽ ኣብሲየን ፖሊስ ኣብ መወዳእታ ከንሰሓብ ክኢሉ ይብል ኣለኹ ማለት እዩ ድሕሪኡ እንታይ መፅእ ኢባሲየን ማለት እዩ ኢባሲየን ማለት ካብ ምድራብ ወይ ከዓ ገለ ክዳን ምድራብ ኢባሲየን ዝበልካ ንኣብነት ኤስ ኢስት ዞ ካል ትብል ኣለኹ እሽ ሲሄ ሚያ ኣይነን ማንትል ኢባ ኣብዚ ይቕሩ ኣሎ ኣነ ክዳን ክድርብ እየ ይብል ኣለኹ ማለት እዩ እንጂ ክዳን ክድርብ ከለካ እንታይ ይባል ኢባሲየን ይባል ማለት እዩ ኣንሲየን እውን ከምኡ እዩ ምድራብ ወይ ምክዳን ማለት እዩ ኣንሲየን ከዓ ሕጂ ንኣብነት ኣብዚ ዘላትኩም እሽ ሲሄ ሚያ ኣይነን ማንትል ኣነ ብል ኣለኹ እዛ ሚያ ኣብ ክላማ እትያ ኣለኹ ኣብ ብራኬት እትያ ኣለኹ ኣብ ሓፁር እዚ ማለት ከዓ ንጥቀመላ ከነውፅኣ ከዓ ንኽእል ኢና እሲየ ኣይነያ ከኣን ክብል ክእል እየ እሲየ ሚያ ኣይነያ ከኣን ክብል ክእል እየ ማለት እዩ እዚ እንታይ ማለት እዩ ኣነ ጃኬት ክክደን እየ ማለት እዩ እጂ ኣንሲየን ምክዳን ማለት እዩ ኣውስቲየን ከዓ ኣንፃሩ ማለት እዩ ክዳን ከተውፅእ ከለካ ዓንተ ወይ ኣውስቲየን እንታይ ኢልና ነርና
حدا جزا كيف كيخطوط سكال خيل نير اجها اوسين كدان كخطوط سكال از تبال اوسين بالماتي اسيه ماينياك اوس انا جاكيتي كوصي ابزيا ግን ታይ ከይትደናግረኩም اسيه اوس اسيه اوس تلكان نحلسب نابنت كوفي كالا عن سامسو اسيه اوس تلكا سحقك انتي مالتي انا طرح نفسي كوني مالتي اسيه اوس تلي انا طرح نفسي كوني مالتي ذا سايكن فلالينا لنا اسيه ماينياك اوس ወይ ማይን ሆዝ አውስ ወይ ገለ ከብላለኒ እንተደይ ኮይኑ اسيه اوس ማለት ግን ጥራሕ ነፍሰይ ክኸውን እየ ማለት እዩ ኣስውዕለላ እታ ምሽ ክትጥውላ ከለኹም ጥራሕ ነፍስኻ ክትከውን ከለኻ ምሽ ትእቱ እስከዚያ ተረዲያትኩም ትኮን ተስፋ ገብር ማለት እዩ ንሕሪኡ እዛ ኣንስየንካ ካልኣይ ትርጉማ እንታይ ኣሎ ንኣብነት ሰሚዕኩም ክትኮን ትኽእሉ ኢኹም እዚኣ Die Argol sieht uns wie ein Magnet an. Tai malati بسلك كم ماغنيت كويني سيحبنا وغانا نقر مسح مالتي أنسيان كلاين ترجمه مسحب مالتي أبنا تايبل الخبزي يا أركض سيت أنس بأين ماغنيت أنا بلا مالتي بسلك كم ماغنيت كويني سيحبنا نلوم الدليلكم نوركم نزيان مسلم مالتي أبزمت بخالق سام راغب سسناي قبل حشي مدب إذا أبل كتصالح متصحكم زهونا يكون رئيت تلكم كا أبكم تصحف لي زهونا حتى تلكم كا ون أبكم تصحف لي تقولهم وأنا تو بعند الرسول بزحك زي لنا مالتي. Thank you for watching. سسناي.